ዝተحواوሰ منነት ዝተحواوሰ سلالفا ببوتو خحزن الناب ناي بعلو مرقصي كسلف غير ويت زخونه حيلي ان حزب تግራይ لزقالس مጨረሻውን حزب تግራይ يخفايو يتعمو يمچو بحزب تግራይ ኮይኑ ዝቃለስ حزب تግራይ ዝፈጠሮ ናይ ህልውኑ ዓቕሚ ኣብ ቅድሚ ተሰሊፉ ብልሒ ናይ ተቃልስ ኸውን ኢሉ زهانوس حيلي نمدخام ننوعل خبالا حدنو تخفرس عقمو تقلالا كدكم كسلا قبولنت كسئن لعل صلاتي صريح سرعه حق نخبر خللو حق سرعه كخبر خللو تግራይስ أمخه تزلي حزب تግራይ بحدقا زلي أبنا هلونا قالس زلي حزب تግራይ أغلى ناي قصال عدلو معرين مغبار كبيد واغا زخفل زل حزبي زخبيد واغا زينا خفله مانم نامصي زصاوتلو زچمالقو دلاي زغور حيلي كفقد يول تግራይ ناي كلاتنا ناي مانم يكونتن ناي كلاتنا يايل ግን ዝኾነ حيل حيزلنا خمص زدل حيل خا ينقبل ካብዚ ኸይደም ዓፋር ዝኸድለው ክምለስለዎም ብፅዕትና እዮም ዝተቃለሱዮም ተጋገም ክኾኑ ይኽእሉ ገሊኦም ወንጀል ዝፈፀሙ እዮም ብወንጀሎም ፈሊጦም ከይጥየቁ ዝኸዱ ክኾኑ እዮም ብዙሕ ሰብ ግን ብዘይፈልጦ ነገር ተደናጊሩ ከይድ ዝተገበረ እሱ ክምለስ እዩ ምንም ዝጠረጠ ድሕር ገዛና ምዕራይ ገዛና ምፅራይ ማለት ከዓ ሓዞ ተሰዶ በዚ እሰረፍ ተሓዮ ማለት ይኮን ማለት ከሰር ዝግባው ሰረሎ خصص ዝግባው خصص ከለሎ بحق ጥየቅ ዝግባው بحق ጥየቅ ኣሎ ካብዚ ወፃ ግን ዘየለካ ዘየራእያ ኣለካ ዘሐሲብካ ዘተዛሪብካ ዘትመስል ከም ዘጥርጠር ብዝብል ዝኾነ ኣብ ልዕሊ ዘይጋና ዝኾነ ይኩን ነገር ክግበር ኣይግባእ ጥምር ኮሚቴ በዋናነት ሕግን ስርዓትን ናይ ምኽባር ፀጥታዊ ኩነታት ናይ ህዝብና وحس خون ناي مقبار لو خوي زلو كاب دغ يمصا خا وشتي تاوانا علمانا بزوا درجه نغور زلنا ناي تمر كوميتي دحر حجي حقن سرعتن كنا خبرينا حقن سرعتن كنا خبرينا دحر كوينات ابز حلفه ناي كلت عمت ناي غزياو محدار غعزنا ኣብ ህዝብ ትግራይ ከቢድ ናይ ዓቕምታቱ ምልማስ ሓድነቱ ምልማስ ተስፋታቱ ምቕታል ሰዓራይ ወኒኡ ሞራሉ ተስፍኡ ምቕታል ስራሕቲ ተሰሪሑ እዩ زي أبز حلفة بخوينات استفزمنا جنوسايد كاو زينا أس قبل على حزب تግራይ أبز حلفة ناي جزياو محدار خلت عمت قعزو حزب تግራይ زبتن حزب تግራይ ناب تقلالا تسفى مقراطن ناب تقلالا مبتتانن كأتو زخئل حادقا بصحوي زي حزب تግራይ ተቃሊሱ ዋጋ ከፊሉ እዚ ጠቅላላ ናይ ህዝብ ትግራይ ዓቕሚ ምቕታልን ናይ ህዝብ ትግራይ ተስፋ ዘቁርፅን ጠቅላላ ሓድነትን ብፍላይ ከዓ ናይ ሰዓራይን ኣይግዛኣን ናይ ማንም ሓይሊ መገልገልን ገረድ ኮን የብለይን ኢሉ ካባርነት ናፃን ውፃእ ዘካይዶ ዓቕሙ ዘልምስ ኣካይዳታት ካብዚ ንኽወፅእ ሰፊሕ ቃልሲ ገይሩ ከም ሓድሽ ግዜያዊ ምሕዳር ምትዕራይ ገይሩ ቀፃሊ ከም ህዝቢ ኣብ 2 ዓመት ውሽጢ ዝበፅሐና خسارة ንምሕዋይ ዕማም ሒዙ ክቕፅል ዘኽእሎ ኩነታት ፈጢሩ
እዚህ በሓደ ጊዜ ዝመዓራረነ ይገር ይኮነን በቃልሲ كحوز قبؤ نجاري تقاليسنا إنا نعريو تقاليسنا واقع خفيلنا إنا نعريو قن ملك حزي ونخنك على سميتشو خنا ذات فتيري تنخنك على قولي في حزن ناز نبرة تنخنك على زخلنا متشو نجار كي يهلونا غير الناس نبرة خنا ذات قن فتحيو الحر حجي تقاليسنا ندخل ذات ملك محز نايب على أنا ما نما نخير له قدّا يكون أي خلل نحن حجي أبدي تأكلنا ذلنا نايت أمر كوميتي قدّا نمرأي أمر كوميتي بوانانت حق سرعة نايم خبار تاخونتات نهزبنا وحس خو نايم كبار لو هو يزلو كابد الجيم ساخوشتي نابكالي سفيح أجندة كأتو يدلن مخنياتنا هستقرأي أجندة سفيح سلزخوني تحجي الرئاسة ندل زلنا تي نايت زوا تاخونتات نايت زوا حق سرعة النايم خبار نايت زوا نهزب دحننا تكرها زخل سرحتي مسرح زين ينتبتينا نيرن زين ينتبالاشن سأني حنا بزحلة فوق عزنا محدرة ما محدار نوينو نايز تحيلتات نوينو نايز تحيلتات نوعلهم بوليسو ملشو سراويتو ننوينو كون محدارات بب خبابيهم ككندي استجاج حو كسفحو كلتا سلسته مهاتم حزكا كسرح قطع زي ولو سرعة زي ولو صار حق منقستي نانا صارنا حزبنا لاعلاوي جزاتات صارنا حزبنا سلطان አካይዳታት ስለዝነበሩ እዚኦም ዝፈጠርዎ ሽግራት ሕጂ ኣመሬት ኣለው እዚኦም ዝፈጠርዎ ሽግራት ኣመሬት ኣለው መሊኦም ዘይተፈትሑ ኸይዱ ህዝብ ዝገበሮ ቃልሲ መልክዕ ክሕዝ ክኢሉ እዩ እቲ ተሓዋዊሱ ህልውናና ዘጥፍእ ዝነበረ ጉዕዞ እቲ ዝተሓዋወሰ መንነት ዝተሓዋወሰ ሰላልፋ በቦቱ ክሕዝ ነናብ ናይ ባዕሉ መርገፂ ክስለፍ ገይርዎ ይተቃልሲ እዚ እንታይ ዝኣክል ትጉዕዘና ከም ዘድመየና ብጭቡጥ በተግባር ዘረጋገጸልና እዩ ኸይዱ ተሰላልፋ ናበይ ከም ዝኸደ ተፈሊጥና ኣብ ከይዲ ክልተ ዓመት ናይ ግዜያዊ ምሕዳር ዝነበረ ናይ ህዝብና ቃልስስ ርዱእ ነይሩ ናይ መንነትና ያሰላልፋን ምትሕዋስ ማእኸል ዝገበረ እዚ ምትሕዋስ እዚ ዝፈጥሮ ዘሎ ኣብቶም ጠቕላላ ናይ ህዝቢ ትግራይ ባሊታት ዝበሃሉ ንምሕንሻሽን ንምጥፋእን ዝግበር ዝነበረ ጉዕዞ ከም ዝኾነ ዘረጋግጽ እዩ ስለዚህ ህዝቢ ተቃሊሱ ነቲ ጉዳይ ናብዚ ደረጃ ዘብጽሕዎ ኣሎ ናብዚ ደረጃ ዘብጽሕዎ ማለት ኣየናይ ተሓሳስባ ኣየናይ ራእያ እንታይ ምዃኑ ካበይ ዝመፀ ምዃኑ ካበይ ልኡኹ ዝተዋሃበ ምዃኑ ዘረጋገፀ ኣሰላልፋ ተፈጢሩ እዚ ማንም ክሕዶ ዝኽእል ሓቂ ኣይኮነን ንማንም ርዱእ እዩ ክሪኦ ንዘይደለየ ክሰምዖ ንዘይደለየ ኮነ ኢሉ እንተኾይኑ ካሊእ ዘረባ እዩ ብተግባር ግን እዚ እዩ ኣረጋጊፁ ናይ ህዝቢ ወገንተኛ ምስ ህዝቢ ኮይኑ ዝቃለስን ኣንጻር ጀኖሳይድ ዝፈፀሙልና ሓይልታት ልኡኹ ሒዙ ዝፈፅም ዝነበረ ናብኦም ከይዲ ተፀጋዕን ፈልዩ እዚ ዝኾነ ምክንያት ክትዎ ትኽእል ኣይኮነን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ዝኾነ ምክንያት ክትወሉ ትኽእል ነገር የለን ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ኢሉ ዝቃለስ መጨረሻኡ እውን ህዝቢ ትግራይ ይኽፋእዮ ይጠዓሞ ይመችዎ ምስ ህዝቢ ትግራይ ኮይኑ ዝቃለስ ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ዝቃለስ ኢሉ ንህዝቢ ትግራይ ሓሳብ ኣለኒ ኢሉ ንህዝቢ ትግራይ ዝምቹ ንህዝቢ ትግራይ
نابز حشة درجة زبصح حساب اللي نزبل انتليو مسحزب تقرأي خوين كاي كالي زراي صويعها ناب كالي زراي تجوز كان كالي زراي تسقيعها كالي أنصار حزب تقرأي جنسايد فصم حيل خير كاتشوقيتك نا حزب تقرأي شقري يفتح بزخونه يكون مخنيات زي يرينا تقعزو كساعة خندينا حدقنا خمس نبرة يرينا بتكبر أبزي نشامع قالوا قال سيجبرنا أبزي نحفر له قال سيجبرنا زتفعل عليه ملك أو بكيرة ما مسراويتنا حقنا يوم خبر سرحتي هجبر كله استفعل عليه ملك كوه فتينا بهم إذا قانة تبعيلو لو أخص لزخانة أكل نايتس أرهز بتجرايز جورو قالسي أكلي سلزي نايس استحيلتنا استفعل عليه شمكو وهوم أتي وانا حزب تجراي زفوت أرو ناهلون وعقمي أبكر ميتسلفو بالحين يتقال سخونيلو زهانوس حيلي نمدخام ننوع الخبالة حدنا تخفرس عقمو تقللا كدكم كسلا قبلنا تكسئن لعل صلاتي صريح مي نايس ألا أفلتي ما بقسي أفلت ما بصحي أفلت أوش تقين كاغن كساعز فلت حزب زدناقر خباب زدناقر أنصار نايس استحيلنا معات نايس ألمن سراويتنا حدنا تزفرسو استفلاليو بروجكت نافتركا بزح نجار تغيري خيد جن تقدايز حيز وحقي السلال فوق فلوت مسأقع فلوت كابي كم زمت أجندة فلوت إنما نيم ما فلوت ما جرش نابي تسأقع فلوت أبتقراي زخونة يكون فلا ينتزهلو أبتقراي استفلا له الرأتات ناير رأى فلا ينتزهلو مدحنو فراديو حزبي ريفرز بحالون ناب حزبي زفردو ريفرز ول إلو ناب جرس هاي زفتصم لنا حيلتا زقع انتليو زيام دا جنسايد نديم زفتصم لنا زيام دا جنسايد كفتصم لنا حاجون كل زغور نديم كابزيام دو تعي مخر لي كابزي دو تعي حاجز لدي كابزي دو تعي دقافر لي نحزب فكرة يتقم دقاف حاجز مخري كوي كله ببيناي مرالم ببيناي منقد ببيناي قنعنو ببيناي حزباونته سلازي زيرو تناي حجي اجندانا تناي تمركم اجندا سلازخونه اوزي كلاتنا بدن بكنردو زغبا افتم محدار يكون افتناي تحيلي نناي وعلو الاخن مفصام زلو حصرتات انتايو تمجمريا كنوري يزغبا قدم كله لعل كله اب حزبي قبولنت زفتر سراح مسرحي بزخونه يكون مخنيات كلنا حزبي عقمتات كلهم من حزبي بحزبي زفتصم اوشت حزبيو كلهم نغرات زلو كلهم طفاءات سرحوا فتشت حزبي قم نغرات سرحوا فتشت حزبيو حزب سنخل يفلطي نخلو ناي مستخال عدل كالو نخلو ناي مستخال عقم له سلازي كلهم مسألة تسرح استتحازو كنصرحوا من خيل تانوينو نزيل كذا الرأي كونن كم محداراوي كاب سناي محدار وصاء كاب فتحي وصاء كاب قبولنات وصاء تانوينو
نسيل كازر رجر قداي يكون سنة يوم حدار أنت تفتحه حزب دستنيا هو فتحي بتخكل تتراجعيسو حزب دستنيا هو يحجز يسلف يسرح واقع يخفل أوزي دستنيا تزي خوين خاء ينسأل يرحق حقا زي هون زي حزب تግራይ ዝመርሕ ዝነበረ መንግስቲ ትግራይ ይኹን ናይ ህዝቢ ትግራይ ውዳበ ንህዝቢ ትግራይ ሓድሽ ኣይኮነን ሕጂ ዝፈልጦ ሕጂ ዝርድኦ ሕጂ መን ኢሉ ዝድህስሶ ኣይኮነን ነቲ መንእሰይ ብህፃኑ ጀሚሩ ካብ ዝውለድ እናረኣዮ እናሰምዐ ዝዓበየ እቲ ዓብዪ ዝተቃለሰሉ ዋጋ ዝኸፈለሉ ካብ ቀደም ጀሚሩ ባዕሉ زحلف اللي هوتي إذن تقوينو حجي كم حدش نهزب تقراي ناي حلف ناي هزب تقراي ودابن منقستنتن أكايدان بوليسن حدش مرد أتانا مهاب نسعرلو ندخمولو نقريل كل فلتي السوز دلي بو مسرحي السوز دلو سمت كباري السوز دلي فتح من الرقازي السوز دلي تاو خنتاتو وحس خون مقباري السوز دلي زدام صوت سمعوا شقر زفتح له السوز دلي ايدو زنصحه قنعنا زلو كاب قنطبطب كاب مسنا كاب حسد كاب مጭርባር ናጻ ዝኾነ መራሒ ይደል ሕጂ ሓድሽ ፖለቲካ ክነምህሮ ሓድሽ ፖለቲካ ክነስርጸሉ ኣኪብና ከምዚዩ ዕላማና ከምዚዩ ፖሊሲና ክንብሎ ኣይኮነን ጽበይ ይፈልጥ እዩ መብዛሕቱ ከባና ላዕሊ ይፈልጥ ንሱ ዝደልቲ ጠማማት ሓሳስባታት ዕሪዎ እሱ ዝደልቲ ኢድኩም ቀንጠብጠብ ዝብል ኣደብ ግበሩ እሱ ዝደሊ ብቕንዕና ንህዝብ ኣገልግሉ ዋጋ ክፈሉ ንሱ ዝደሊ ህዝብ ክነኽብሮ ሽግር ክንፈትሐሉ ክንሰምዖ ክነዳምፆ ሳ እዩ ዝደሊ እዚኣ ምግባር እያ ንፀጥታ ውሕስ ትገብር ኣብ ካሊእ መንገዲ ሃለው ትበልና ዋጋ ይብል ሰብ እዩ በግዕ ይኮነ ከፍቲ ይኮነ በትሪ ሒዝካ ትእክቦ ሓሲቡ ብናይ ባዕሉ ምሕሰብ ዝኸይድ ሓሳብ ዘለዎ እዩ ፍልጠት ዘለዎ እዩ ሕማቕን ፅቡቕን ዝፈልጥ ክኾነ ኣለዎ ኢሉ ዝብሎ ነገር ዘለዎ እዩ እነዚህ ከዓ بتخكل الداميسكا سمعها فتحاو زغنا محدرة مفتاري حجي كمزي هنا بزي هنا خمزي سجلوا بزي أخوا جورو منا يبهلي كم تزول كوي قعزنا ناس حدش نجري يكونن سلزي فلتون تمنجست تجراين ود ببغزي زمرص نبره ፖለቲካ ውድብ ስለዚህ ይፈልጥ ኮይነስ ተይፈልጦ ካለት በጎና አትየም ዘዳናገር ወሓይታት መጽያም ክባህለ ይኽእል ዝጎደለ ስለዘለው በብ ደረጃ ዘሎ ምሕዳር ዘጉደሎ ነገር ስለዘለ እሱ ይፍታሕ ዘሎ አው ኢና ክንዳመጽ ዘለና تزي خوينس خونه بزي زخونه تقول زعمتيا تهزب اكيبا دناغيرا نو تهزبس تبيلاف دي زي فلت كوينو منغست تግራይ دي زي فلت كوينو مرحت تግራይ دي زي فلت كوينو ممحدار ناي تግራይ دي زي فلت كوينو تستقالسلو واغا دي زي فلت كوينو تاي واغا خمس خفله مخته اب قدم 17 عامت قالسي دحر ناي 17 عامت برتاو قالس استغبره ناي منغستነት ጉዕዞ ሁሉ ስለዚህ ይፈልጥ دي زخونه سب حيل زخونه دناغيرو زي كونه سلازي
ህዝቢ ክስማዕ ኣለዎ ክድመፅ ኣለዎ ምክክር የድልዮ ዝበልናካ ግበር ክበሃል ጥራሕ ኣይግባእን ተዳምፆ ትሰምዖ ትከራኸር ዘወርበልተ ኢልካ ትሰምዖ ተጋጊ እኳ ተኮይኑ ብኸይዲ ባዕሉ ካብ ተመክሮ ክመሃር ከምኡ ኮ እዩ ስርቲ ህዝቢ ሰይተግድድ እዚ ዝሕሸኒ እንተይሉ ክይድዎ ኣሎ ካብ ተመክሮ ባዕሉ ክመሃር ከምኡ ኮ እቲ ኩላትና እናበልናዮ ዝመፃና እዚ ማለት ግን ዝኾነ እናመፀ ክፃወተሉ እናዓፈነ እናቐጥቀጠ እናቐተለ ገልጋል ዘይብሉ ኣብ ሜዳ ደብሪኻዮ ዝኾነ ሰብ ዝኾነ ሓይሊ ክፃወተሉ ፍቐድ ማለት ኣይኮነን ስለዚ ሕጂ እቲ ሕግን ስርዓትን ነኽብር ፀጥታና ነኽብር ናይ ጥምር ኮሚቴ ንስራሕ ክንብል ከለና ፍትሒ ነረጋግፅ ማለት እዩ ህዝቢ ነዳምፅ ማለት እዩ ብቕንዕና ነግልግል ማለት እዩ ኢድና ነፅሪ ካብ ጠልቆምቆም ማለት እዩ ተንኮል ሽጣራ ዘይቅንዕና ዘይውፊነት ነማዕራሪ ማለት እዩ ኣብኡ እዩ ዘሎ እቲ ዋና ነገር ኣብኡ እንተሉ ተኸታለ ኣለካ ደድሕሪ ጃርጃሪ ኩሉ ደድሕሪኻ ጓዓዚ ኣብኡ ዝሽግር ተልዩ እቲ መንገዲ ትኸዶ ኣይመርፅን በይንኻ ተርፍ ኢኻ ስለዚ ፍትሒ ናይ ህዝቢ ንህዝቢ ምኽባር ንህዝቢ ምስማዕ ንህዝቢ ምድማፅ ተልዩ ሓቢርካ ኣሰርሕ ስለዚ ሕጂ እቲ ናይ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ክንሰርሕ ኣለና ክንብል ከለና ዋና መርገፂና እዚ ዝኸውን ዋና ሰንተርና ካብዚና ንውገስ ካብኡ ዝሓለፈ ሕምስምስ ዝተፈጠረ ቁስልታት ኣለዉ ዝተፈጠሩ ሽግራት ኣለዉ እዚኦም ከዓ ክንፈትሖም ኣለና ከመይና ንፈትሖም ስርዓትን ሕግን ክኽበር ክኽእል ኣለዎ ሕግን ስርዓትን ክኽበር ክኽእል ኣለዎ ትግራይስ ኣብ መኸተ ዘለዩ ህዝቢ ትግራይ ብሓደጋ ዘለዩ ኣብ ናይ ህልውና ቃልሲ ዘለዩ ህዝቢ ትግራይ ጠቕላላ ናይ ቀፃሊ ዕድሉ ምዕሩይ ንምግባር ከቢድ ዋጋ ዝኸፍል ዘሎ ህዝቢ እዚ ከቢድ ዋጋ እዚ እናኸፈለ ማንም እናመፀ ዝፃወተሉ ዘጨማልቆ ድላይ ዝገብሮ ሓይሊ ክፍቀድ የብልን ይኣኽሉና እዮም እቶም ርሑቕ ዘለዉ ፀላእትና ኩሉ ዘድሚና ዘሎ እኹላት እዮም ህዝቢ ትግራይ ንምድማይስ ኩሉ ክገብርዎ ዝግባእ ነገር ይገብሩ ኣለዉ ዝኾነ ሓይሊ ከዓ ነዚ ኩነታት እዚ ከማቻችወልኩም እየ ህዝቢ ትግራይ ዝደለኹም ክገርዎ ኢሉ ድላይ ዝገብር ሓይሊ ክህሉ የብልን ኣብ ዝኾነ ደረጃ ይሃሉ ኣብ መምሕዳር ይሃሉ ሸፊት ይሃሉ ኣብ ገገዝእ ይሃሉ ኣብ ዝተፈላለየ ሞያ ይሃሉ وخلق سينا مسينا خالي ما نجري مننا كلها تناوزل لنا هذا تقرأي سب حدقة من أهلنا حدقة آتيو هنا خلق على سوزي خفلنا تقول لي تنازلنا تهيأ لنا لسرح ده ما زي وهابنا عدمينا بيت سبنا أو حدقة آتينا وزي تاي تقمر لنا ده لحر نايب حق إيه زي تقاليسنا نايك على علم زي كونس نحقي سلازي خمسيس جورز خونو أكلات أدب جور خنو لهم قبي صراحة زي كونس نعينا وانت ودي بنازل نفسي تنايز تحيل سين نزي صراحة زي توديه زخون حيلي كاب زخون بوثان نامس نايز زخون حيلي الأخوة تحنقيته مسيو مش قادري خجورو تقرأي بفصل زي ملك حيزو زي بوليتيكا ناتو هابه
خمزي سلازخونه زي سلازخونه طابيا سلازمرحو وسلازمرصو قبيله سلازمرصو بيت مخرج سلازمرصو منا سلطان ناي ورداتات ناي طابياتات خبر خل الله زي خطحاس يقول ግን መጥቀምዝ ገብሮ በቤት ምክርሹም መጥቀምዝ ገብሮ ግን ደሞ ናይ ቤት ምክር ቅቡልነት ዘይብሉ ኃይል እንተልዩ ወይ ደሞ በቤት ምክር መሪጽኒ ኢሉ ናይ ጸላእሉ ክፍጽም ዝደለ ዝኾነ አካል እንተልዩ ሓደታ ቤት ምክር ወማ ይትመርጽ ተጋግያ ተመሪጽ አተውን ታይት ገብረለኸ ክትበሃል ኣለዋ ታይት ገብረለኸ ክትበሃል ክትከል ኣለዋ ስለዚህ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ክንብል ከለና ክሳብ ሕጂ ኣብዚ ሓለፈ 2 ዓመትን ድሕሪ ናይቲ መንግስቲ ምትዕራይ ክሳብ ሕጂ ከዓ ናይ መምሕዳራት ናይ ገምታት ምትዕራይ ስለ ዘይተገበረ ክሳብ ሕጂ ተዝረኽሪኹ ጸኒሑ ብዙሕ ነገር ከዓ ተዋላሽ እዚ ክንመልሶ ኢና ክንመልሶ ከለና ኖርማል ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ጥራሕ አይኮነን ተተባላሽ ተጸንሐ ሁሉ بزعر من قدينا هنكده بزعر من قدينا هنكده لعل حزب تግራይ ዝኾነ ሰብ የለን لعل حزب تግራይ ዝኾነ ውዳበ የለን ህዝብ ትግራይ ዝጠቅም ሐሳብ የለን ህዝብ ትግራይ ይጠቅም ፕሮጀክት የለን ዝብል ኃይል እንተል ይምጻ አሰየልና ንቀበሎ ተአናግዶ ንካዋኸቦ ንሕልዎ ንስለፍ ምሱ ህዝብ ትግራይ እና خفافለ ኣብ ትሕቲ ጀኖሳይድ ዝፈጸምና ኃይልታት ቁርቁርኤ መሳርሕ ገብረ ዝብል ዝኾነ ኃይል ግን ይዲ ይስሓብ ይኸይድ ይሰለፍ ምስተም ጀኖሳይድ ዝፈጸምና አፍሊጥ ይቅጠም ካብዚ ወፃ ዝግበር ነገር ቅቡልነት የውልን بفتصم ስለዚህ ትሕጅን ገብረ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ኣብዚ ሓለፈ ብዘይ ምስራሕና ዝተፈጠረ ዕዳ ኣለና ሽግር እሱውን ኢና ክንፈትሕ ትግራይ ናይ ኩላትና ናይ ማንም ኣይኮነትን ናይ ኩላትና ያይሉ ግን ዝኾነ ኃይል ሒዝልና ክመጽ ዝደሊ ኃይል ከዓ ኣይንቕበልን ናይ ኩላትና ያይሉስ ድላይ ይገብርየ ዝኾነ ጀነሳይድ ዝፈጸመልና ኃይል እናጎተትኩ ህዝብ ትግራይ ከጫማልቅ እየ ዝብልና ኃይል እንተልዩ ናይ ኩላትና ማለት እኮ ኩላትና በሰላም እንብረላ ኩላትና ፍትሓዊ በዝኾነ መንገዲ ተጠቃምነትና እንረጋግጸላ ኩላትና ጥቅም ህዝብ ትግራይ ኣብ ረብሓ ህዝብ ትግራይ ኣብ ህልውና ህዝብ ትግራይ ንማያጠላ ነናይ ባዕልና ሓሳብ ሒዝና ነናይ ባዕልና ተግባር ክንፈጽመሉ ንኽእል ነገር ክንገብር ሓሳብና ክንቅርብ ዋጋ ክንከፍል ንህልውና ህዝብ ትግራይ እዚ ማለት እዩ ናይ ሓባር ማለት እምበር ዝኾነ ዝሕምዝቆ ዝኾነ ከምድላይ ዝገብሮ ናይ ኩላትና እናበልካስ ዝጎተ ዝኾነ ኃይልና ጎተትካ መጽሓ ኮነ ይኽእል ስለዚህ ሕጂ ንሰርሖ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ማለት ግን ሕግን ስርዓትን እንታይ ማለት እዩ ሕግ ንትግራይ ይጠቀም ሕግ ናይ ህዝብ ትግራይ ህልውና ዘረጋግጽ ፍትሒን ናይ ህዝብ ትግራይ ሓድነት ዝእክብ እሱ እዩ ካብዚ ወፃኢ ዝግበር ነገር አንጻር ረብሓ ህዝብ ትግራይ ስለ ዝኾነ ኩላትና ኣብቲ መኸተ ዝተሰለፍና ከዓ ንህልውና ህዝብ ትግራይ ስለ ዝኾንና ንማንም ኃይሊ ዕድል ክንህብ ከም ድላይ ክጻወተና ዓድና ክብትነልና ኣይንፈቅድን ብዝመጽእ ምጻእ ብዘየግድስ ስለዚህ ናይ ጥምር ኮሚቴ ካብ ዘንጻር
إينا خنصرحو عدال لنا نايز حلفة حجون بزح نجر زي تفتح له تفتير زنوارق أو سي فتير وز حلفة بسلا له استفلا لي حساب زلهم أكلات كله كل يوم حسابهم بسلام من قد يرامدو أبتحت حق أتيم أبتحت من محدار أتيم أبتحت نايز أستحيل خوينا أبتحت حق من قست تجري خوينا أبتحتي نا حزب تجري ربحها خوينا نا حزب تجري ربحها تيتسعرر نا هلون نا حزب تجري تيتسعرر زخون حيلي زدلي خرام دي خيلي سلازي زي أبتتمر كوميتي خمينا خنفت مزجبا زول بدنبي كر أزجبا سلاز غنا مالتي سلازي حق سرعة يلن حجي أب زوا يكون أب مقالة يكون أب بزح خبابي بقى تجريس بخنا مزيو دلايز قبر الله يمس أو زي أمة تدلي شفت تدلي جنسايد فتوى منا يخيد تدلي ملس تدلي وزي خوينو واسو نزيبل تدلي وزي خوينو مريت شيء الناشط أجنزب الأخ تدلي خوينكم ما حضرنا ولا بس الكلام جزعان كم حضر وز دلي ما حضر له وبزحنا جريزة أبتقرأي دحان كلت عامت ملء سلسة بالا شوي بحد جزء زعر سلسة كوني قاسنا ولا نحن عريته هايلي قاسته هايلي زله قلت قاس نويح بزيح كابزي خيدا ما عفار خد الله وملس الله بس أثناء يوم سقال شيئا تجاجي مخوني خلو قال يوم وانجل فتصم يوم بوانجلهم فليت أم كيت إياه أزغدو كوني بزح سبقن بزي فلت أنا جر تدناجر خير استجبر يسخم اللسي من بزت ترى طريقه أين إعلام حيزق قالس تايز ما قالس إعلام أقول مخنيات كويول مخنيات زي ولو أجندة حسكاه مقلاس بحالنا غير مخنيات زلهم وانجل زفصمو ويسلطاني ناي سلطان هرف زلهم كله نسوم كنت زكال مسوم مرداي تخالي يقول منم أبساي ولا منامن يقول ناو كح حز السدونين خدم ناو زخيد أجنداون يقول لنا نسومون كم هو جورا يقول قل له سبعة زي كوين صباح زم اللسي كن ملسيناها نابسرح نقطة مجمريا تقرأينا معراري أبزوا دوم أب ناي زوا دوم مبرق سلز خلنا زارب زرنا ناي دوا زوا مورا أمر كميته بزي سرحنا تجميرنا خالي وننا يوعن تصريحه تبتني زل حيلي نابوت أزم اللسي مالت سويل خملس دليل سلزلنا يكون كزارو زلوا كملس خيل ودعوي مخنيات سلزلوي سلزم اللسوني يملسون اللي እና ዋና ነገር ድሕር ገዛና ምዕራይ ገዛና ምጽራይ ማለት ከአሐዞ ተሰዶ በዚ ሶረፍ ተሐዮ ማለት ይኮን ማለት ከሰር ዝግባው ሰረሎ ክሰስ ዝግባው ክሰስ ከለሎ بحق خطيئة ዝግባው بحق خطيئة قلو كازي وصا ግን زي زي الرأي لك زي حاسبك زي تزاريبك زي تمثلكم زي تطرطر بزبل زخونه قبل علي زي غانا زخونه يكون ነገር ግበር አይግባል ስለዚህ ትምም ሕዳርውን ሕጂ ተቢል ዘሎ ተሸይም ዘሎ ማለት ዘዋ ማሕዳሪ ካልአት ማሕዳርውን ናይ ዘዋ ካብ ዘዋ ኮሚቴ ጀሚሩ ናይ ምዕራይ ስራሕ ሕጂ ዝግበር ዘለይ دارجا فريشو زنا برس لزخنا مالتي حجو أوردي سرعة بزلوا من قد يسرحون تتجميرو أو حس إرجزي ملك عز حزي
زخانة كفتن زخيل شجر وانتزهلو السكان مفتاح وصاخالي من قديرنا نهلو الناس تجريس زلو شجرات كان مفتاح مس حزبي تخراخير كا تماغويت كا حزبي تداناغرو زي تردو قيرز ولا نغير تليون مس حزب وين كان مفتاح او زي ها بوليتيكاو مرحنت وسان مين الله كوميتمنت يدلي كوميتمنت واقع خنكفل برخا وصينا عندنا زحلفه قلت عمت واقينا حجون زخونه بوليتيكاو مرحي اب زخونه قبلي اب زخونه طابيا زخونه واقع خفيلو مست محبرسب يقر كبحال زغبو ነገር ተሊውን ተማጉይትካ خراخيرካ ምርዳእ ዝግበሮ ነገር ተሊውን ባዕሉት መማሐደሪ ይቅርታ ክብሎ ዝግባእ ነገር እንተሊውን كل غير كاي وسن بصحيلك بمصا خيدك غويالك تخيد كم زينا بكالي عد زخدك تمليسك بغويا تملس ناب سفرك عينت وزي حدرو مستقبل زي يوعلو مستقبل او زي قلنا مستقبل اما عادي خدنا غويها تخيد نغويها تملس عينت انت خوينو زي شي قلي لعل كلن قدم كلن كات من اسي كنرادا هنكللن لعل كلن قدم كلن مستندق انستيو كنرادا لنا نناي وعلو ودابتات الله لعل كلن قدم كلن نناي وعلو ودابتات الله حزباو ودابتات الله منغستاو ودابتات الله مسو كنرادا هنكللن مستنباري ناي كتما ناي قطر كنرادا هنكللن زي سمعنا يو كسمع زدلي نجر كلش بعلو ببو هبابيس كسمع زدلي نجر له أجندة له يفتح ذا أجندو تسمعوا زي حشته خوين ثنات كحساب تردو كسمع إذا بقى تخوين خاص سمعوا ولا زي حشة خوين تحساب كاتزي تقبل الكون تعنتو ذول كويس مز سلازي تا أجندة عبي إيو عبي أجندة نولا زلنا انتاي بس مقالة استتحزا إيو زريا مقالة إيو زي زوازي بزحات نقرات كبالاش استقبر اللي زوازي بتعم بزحات نقرات نقبالاش خونة وهاي استسرح اللي حجون وصقتو نهالو بزح نقر خبالاش زقور لزلو نقريو سلازي تا مجرشا أجن أوردي حجي حجن سرعة كنا خبرينا حجن سرعة كنا خبر خاء حجة وسلطان لنا زي خاء حزب حجنا إنا نقوله زي خاء بوفينة بقنعنا دي زفت صم بمقلال بمرحق نقولي بمقراب أي في الصمن كلاتنا نايو عنا حساب حزنا تمايتنا إنا نعريو أمام حساب حزو وانجل فسيمو نايب علو دل يسر له حيلي كوني لك حنتر زمت التقوين خا بحقي يتحاز حقا وزغنا حقنا مخبار سرح يسرح يغني له